السلام علیکم چاروکیں مردماں، ما مرچی دگہ چیزے دریافت کتا و سک مفیدیں، ایشی بارہ و خیر گوشگ و نلوٹی، بلے تقریباً گونڈو یار لوگا کہ پیدا بی استعمال بی۔ نو ایشیں اے طریقہ کار نزانتی نا، اے تنا یک طرزی استعمال نہ بی۔ ایشی ما نام گنداکو کناں، بلوچی ءَ گنداکو کہ ننوے پیدا بی چیری سوچاں۔ نو باز شی کہ جن و گنداکو نٹائی، واقعی صحیح گپے۔ نو ایشی جن ءِ واسطہ مثال طور پر چیر سوچاں تے عام مردم۔ بلے جن ءِ علاوہ ایشی انچیں دگہ باز خصوصیت استاں گوشگ نہ باں۔ آ کہ معدہ خدا نہ خواستہ کینسری ءِ توکا مبتلا ایں یا مثال طور پر آنت ءِ توکا مسئلہ ایں، مطلب روتانی توکا او آئی ءِ پیپڑا ہاں وغیرہ، مطلب طور پر ای سک انچو مطلب معدہ ءِ آخری اسٹیج ءَ رستا۔ ایشی ءِ چٹکی مطلب ما دو لنکک نیم چمچی ءَ بزور، ایشی ءَ وارتے، انشاءاللہ ایشی انچو بی تک معدہ ءِ کینسر اللہ ءِ رضا ءَ مطلب آئی ءَ چہ بی باز شفا یابی۔ او ایشی علاوہ دردانی واسطہ ہم باز مفید ایں۔ دردانی واسطہ ایشی ءَ زوراں چوپاں گوں سرسوئے تیلا مالش کننتی و درد علاوہ مطلب فالجی بی، نسے بند بی، نسے بند بی، مطلب آ درداں چہ آ مردم نہ چھٹی۔ گڑا ایشی چوپاں ہم تیل ءِ توکا مالش کن، نساں بی پچ کن۔ او بی پی ءِ واسطہ، بلڈ پریشر ءِ واسطہ انچو نایابیں۔ بی پی ءِ مریض صبح ءَ اناورا ایشی ءِ 20 دانہ کستیں بوا بجائی و بوا در بیت، انشاءاللہ سجیں روچا بی پی ءِ مسئلہ آئی سر ءَ ہیوی نہ بی۔ او اے انچیں بہترین چیزے۔ آ مردم معدہ کے مریضیں، آخر یک چٹکی مطلب دو لنکک ءِ اندازہ دپا بکن بجائی بوا، بالکل مشی نیم گھنٹہ بازیں، انشاءاللہ 5 منٹ توکا ایشی اثراں گندی۔ او انشاءاللہ ما شمارا مزید دانش.com ءِ نیمگا مزید تر شمارا اے وڑیں چیز پیش داراں۔ او مئے چینل ءَ سبسکرائب بکنے او استے لائک بھی بکنے۔ او اللہ ءِ میار۔